تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 690. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فریدون حافظی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 690 تک‌نوازان.